لا إله إلا الله محمد رسول الله إجازن بوني التوغنا كتب وسبوني التوغنا دوينو كان عين التوغنا برغودا جليل التوغنا برغودا جليل التوغنا إلهي جو حمدوس النبي رغورغوس صلوس أرغونا كما بكمليرو كما نندقي سيدنا لقمان عليه السلام. لقمان مالي ويسا تر ورميسو تر نوبرتونسو وده تنا حكمة تكي إلهي ترسو تكي حكمة جون ماريجون نمبرر تر حكمة جي اختاريسو نبوة تنجو ورياسو تكي إلهي حكمة ترسو لقد آتينا لقمان الحكمة إلى حكمة جي تكي ترسو أويرا تري حكمة جي إلهي تكي ترسنجي تنان عمر نصو يسكيلو يحكمة جارسوما ويريغون أويرا تر جنيرتو 1000 جي تيكسوما 1000 جنجي تيكس ويريغون أويرا 1000 تتوسكيجي جن 1000 تتوسكيجي 3000 كي جنجي تيكس ويريغون أويرا إلا تكا ويري 560 جنجي تيكسو 560 جنج مناي أويرا تكا ويري نسير كولودنان عمر كي تيكسوما نسير فردقا ياري 80 سنة 80 جنجي التيج نسير كولود كايري 560 جنترا تنان عمر كايري يعني لا تكي تنان عمر قدري ترسو نسير كولودنان عمر كي تروي ده نسير كتكا بدوي 80 سنة نواتيجي نسير وده ديار ربطو تروي ده كأنه الزنو تنا تدتو قطاوي ردين نوي تنا ورتين دغور اويكا بعد ده وده نسرويته باتا تا بدويكا كالكديكا تا 80 سنة نواتيجي دين نواتيجي تروي ده بوي قالوا كأنه الزنو تدتو قطاوي ردين نوي نسر كولوديتر تانغا يتروي ده خلاص يربو نسر كولوديتي نهارو ده تربدي إن نسر كولوديتي غيري تنا أوريجي شغدي كتر أوريجي دوغو غرسوك تركي وده أوري بشغدي قالوا تر أوينغو إنترنا كمال ترسو حكمة جي ميروتونارو إن ديجريجي أيشينغا ترويده ملكين دورغون التوسو نبيشين دورغون التوسو خبرة دولة كارداكسو إن دنيار إن دتو تكي حكمة ترسو سيدنا لقمان عليه السلام إننا هرو سيدنا لقمان قايري عليه السلام أويرا تر حكيم ترسو ميرا وده يعني مستشار قالك ترسو ميرا سيدنا داود نهرو وده أربطورو نوبيتشي بعانخي جو شباكا جو شبتاكا جو تحارقا جو تانوت آمونغو إنغونان أسرار طيب هو إنغونان أسرار يهود كدو مير ساوو إن أسرة غير مدينة حكمينغو ماني واتيجي آسيار زهريسو آشوريتشي غيري قالو أرغونا أن تتاركون مغول قونغل قصة تنان جوشكو دولسو ترغو متوحش يسا يعني آدمي قونا قوشسا بلادي قونا ويلسا تنا حكامي شلم نصركو سنة خريبكو أو سرحدونغو عاشور باني بالغو تير أورشليم جي توغي جرجي بهدليس إنجد
ملكي نوبان دي چي بينيرانغا ملكي نوبان دي چي وده مدينة ملاقي وحيدو سنهارو حبر كرو سنهارو مدينة قول نوبا قونجي حبر كرو سنهارو ترويدا أروسا لا إن آشوري چي غاري إنغو مدينة نايجر قو بسكت عرانان دي ترويدا قدسا آشوري چي قدون حاربات ترغورتو تهاركا غاري إنينا دمار إنينا جورو تهاركا غاري تورار تنا باجبو ترهاكا قال له ابن مينا وترهاكا أنا ترهاكا غاري تر أرجونا سجلاتي مدينة ديشير تهاركما لكن تورار ترهاكا نندجي اندرسا ترهاكا غاري ماني آشوري تشيجي ننجيشكي تبدسو وده كاتب أجنبي وير هنري أوبينرا كتابك اللي فيسو 471 صفحة كتاب مردو ربيني من نوبيتشي غاري ملوكي نوبيتشي غاري شباكاكو شبتاكاكو طهاركاكو تانوت أمو من بيت المقدس كي يعني ماني نخطر روتون بيت المقدس كي أنقذة سنجي يعني ماني ملاقي باجة داقي 471 صفحة جي نوبيتشينا ندور في إنقاذ اليهودية يعني يهودية جي من أنقذة سنجي إنينا هارو ملك فارسي فرس قمبيزنا الأيام سنة 525 قبل الميلاد يعني 525 سيدنا عيسى المسيح أسكتكنوه ولا 525 سنة جه ملك فارسي قمبيزرة مدينة تورجي مدينة جي يعني ولرجي معبدي جون ولرجي تنا تمثالي جو توجي جرجي دنيا توجس إنينا واتجي قمبيزنا واتجي يهودي تشينان عسكر يهودي تشي وري إليفانتين دو أكسا إن عسكر إليفانتين دو أغلي غاري يهودي تشي رأسا مين إن يهودي تشي تاسنده مين إليفانتين غاري سوان نارتته مين إليفانتين بكو وريغونا ويرا تيرتاسا أشور بانيبال غاري تانوت آمون جي مانيوسي جي هزمو ويدا مدينة تورجي تكو دون إن يهودي قتسو يعني حدودي كيلير مدينة جون نوبا جون نمبرير كيلو من اندمار حرسيرا نندمار إن يهودي تشي غاري تكسا أليفانتين دو أو تشي غاري غورا ويرا إلا مش انتركم نو ملك أسرة 26 دي بسمتيكرا ولا مدينة دي تشي أقولن دور تكلم وكم نو جو إغريجي تشي غاري غونا تسو سوريا تونغو أغر ماليرتو أترجي عسكري وريغي أترجي قالو إنغورتون يهودي تشينا فيرغاويكي أتا إليفانتين دو أجدسو كيل أونغوندي مدينة حدود يعني كيل أونغوندي ترسو ويدا نوبنا كيل كالون دي ترسو يندر تدر الحصنة ندر داكسا يعني معناها ايه حصنة كرا زي معسكر دولما جيش دوير حدود كي حميين دمر قال له إن قول رأيه ما وده رأيه يكون هو إلا بسمتيك الثاني بسمتيك ويتك هاري جيش وكي نوبا قريشين دا إنغو قال له إنغو إن يهودي تشيغ أترجي الفانتين تا قد درسوما عندي وده
halaga talo bikemile kando kuma yahudici elefantindo tegelina kumagi Gombaru dangikani udoniskila rasasa nikani mizan lomini haginta dole yokondina haginta dole yokondina